Салом алейкум хонандагони азиз. Имрӯз мо ҳамроҳи шумо мавзӯи дарси 29-ро меомӯзем ки мавзӯи дарси имрӯзина бахшида мешавад ба хосиятҳои дараҷаи нишондиҳандааш ратсионалӣ. Биёед дар аввал мафҳумҳои асосии ин мавзӯъро дида бароем. خاصیت‌های درجه نشاندهنده‌اش بتون که ما می‌دانیم برای درجه‌های نشاندهنده‌اش راسیونالی دلخواه نیست درست میباشد. این خاصیت‌ها را همراه شما نام بر می‌کنیم. در حالت A مثبت دلخواه بتون و در قیمت‌های راسیونالی دلخواه P و Q بودن خاصیت‌های زیرین جای دارد. یعنی A نشاندهنده‌اش P ضرب A نشاندهنده‌اش Q برابر کرده می‌شود و A نشاندهنده‌اش P جمع Q. این فرمول‌ها را شما در اسلاید دیده استودید. هنگامی تقسیم کردن دو درجه های اساس هایشان یخیله ما از A تقسیم P تقسیم A تقسیم Q برابر A P minus Q را حاصل میکنیم. هنگامی درجه را به درجه برداشتن یعنی A P را به Q برداشتن A نشان دهنده‌اش P ضرب Q را حاصل میکنیم. در حالت A و B مثبت دلخواه بودن یعنی A کلان از 0 و B کلان از 0 و در قیمت های راسیونالی دلخواه P ما چنین فرموله ها یا خاصیت های زیرین را که چهارم به پنجم اشارت کرده شدند داریم. یعنی A ضرب B در نشان دهنده P برابر است به A نشان دهنده‌اش P ضرب B نشان دهنده‌اش P. A تقسیم B در درجه P برابر است به A در درجه P تقسیم B در درجه P برابر می شود. گفته های در پایان بوده را همراه شما با مثال های زیرین مستحکم میکنیم. مثال یکم در شرط مثال یکم چنین آمده است ifade ها را به نمود درجه راسیونالی نویسید. می نویسیم مثال یکم در اینجا سه مثال آورده شده است. مثال یکم به نمودی سه نشان دهنده‌اش 1 تقسیم 2 ضرب سه نشان دهنده‌اش 1 تقسیم 3 داده شده است. باید ما این ifade را ساده کنیم. هنگامی ضرب کردن دو ifade هایی که اساس های شاخله نشان دهنده جمع کرده می شود. جمع 1 تقسیم 3 در نتیجه اساس را میگذاریم. نشان دهنده ها را دو کسر ها را با هم جمع میکنیم. مخرج عمومی 2 و 3 به عدد 6 برابر است. 6 را به 3 تقسیم کنیم 2 6 را به 2 تقسیم کنیم 3 حاصل می شود. 3 را به 1 ضرب کنیم 3 جمع 2 را به 1 ضرب کنیم 2 پس برابر می شود 3 در درجه 5 تقسیم 6 حاصل می شود که این مثال A به حساب می رود. مثال B را دیده می برایم. در شرط مثال B چنین آمده است Z در درجه 1 تقسیم 5 تقسیم Z در درجه یا نشان دهنده مینوس 1 تقسیم 2. هنگامی تقسیم کردن دو درجه هایی که نشان دهنده هایش راسیونالی کسری است هنگامی اساس ها یخیله بودن نشان دهنده ها ترک کرده می شوند. یعنی 1 تقسیم 5 مینوس 1 تقسیم 2 در نتیجه برابر می شود به Z نشان دهنده‌اش 1 تقسیم 5 جمع 1 تقسیم 2. این برابر است به Z نشان دهنده‌اش به عددهای 5 و 2 مخرج عمومی دهیم. مخرج عمومی عددهای 5 و 2 به عدد 10 برابر است. 10 را به 2 تقسیم کرده 5 را حاصل میکنیم. 10 را به 5 تقسیم نموده 2 را حاصل میکنیم. پس 2 جمع 5 برابر می شود به عدد Z نشان دهنده‌اش 7 تقسیم 10. این بود مثال و. همراه شما مثال و را دیده میبرایم. در شرط مثال و چنین آمده است P نشان دهنده‌اش 3 در داخل قوس و در نشان دهنده مینوس 2 تقسیم 9. خیلی که در خاصیت ها گفته گذاشتیم در خاصیت سیوم هنگامی درجه را به درجه برداشتن دو نشان دهنده ها با هم ضرب کرده می شوند. P نشان دهنده‌اش 3 ضرب مینوس 2 تقسیم 9. پس هنگام اختصار کسر ما به چنین عدد یا کسر دچار می شویم. مینوس 2 تقسیم 3 حاصل شد که این جواب مثال به حساب می رود. مثال دوم را دیده می برایم. در شرط مثال دوم چنین آمده است ifade را ساده کنید. مثال دوم ifade زیرین داده شده است A نشان دهنده‌اش 0.8 در داخل قوس مینوس 3 تقسیم 4 ضرب A نشان دهنده‌اش مینوس 2 تقسیم 5
و در داخل قوس مینوس 1.5. این برابر است به اناکنون برای حساب کردن یا اینکه ساده کردن این ifade ما خاصیت هایی که همراه شما گفته گذاشتیم آنها رو استفاده برده قیمت ifade یا اینکه ifade رو ساده میکنیم. در اول می نویسیم A نشان دهنده‌اش 0.8 را به نمود کسری عادی 4 تقسیم 5 تبدیل میدیم. در داخل قوس باشد مینوس 3 تقسیم 4 در بیرون قوس باشد به مینوس 3 تقسیم 4 A مینوس 2 تقسیم 5 در قوس دوم مینوس 1.5 را به نمود 3 تقسیم 2 می نویسیم. پس در نتیجه چنین تبدیلات را حاصل میکنیم. عددهای 4 و 4 را اختصار میکنیم. عددهای 2 و 2 را در قوس دوم اختصار کرده پس از اختصار آن چنین تبدیلات را اجرا می نماییم. 1 تقسیم 5 ضرب مینوس 3 ضرب A نشان دهنده‌اش عددهای مینوس با عدد مینوس عددی پلوس را میدهد پس نشان دهنده ها ضرب کرده میشن 3 تقسیم 5. در نتیجه در ifade دوم باشد 1 تقسیم 5 را به عدد مینوس 3 ضرب کرده A نشان دهنده‌اش مینوس 3 تقسیم 5 را حاصل میکنیم. A نشان دهنده‌اش 3 تقسیم 5 برابر اساس ها یخیلند. اساس ها رو می نویسیم. اساس رو نشان دهنده رو جمع میکنیم. پس هنگام جمع کردن در نشان دهنده خیلی که می بینید A نشان دهنده‌اش 0 حاصل می شود. دلخواه عدد غیر نولی رو هنگام به درجه 0 برداشتن عدد 1 حاصل می شود که قیمت این ifade به عدد 1 برابر شد. مثال سوم را دیده می براییم. در شرط مثال سوم چنین آمده است حساب کنید. در اینجا دو مثال آورده شده است که هر یک این مثال ها رو در علیحدگی دیده می براییم. مثال A 10 نشان دهنده‌اش 2 تقسیم 5 ضرب 10 نشان دهنده‌اش مینوس 1 تقسیم 2 ضرب 10 نشان دهنده‌اش 0.1 طلب کرده می شود که قیمت عددی این ifade حساب کرده شود. قیمت عددی این ifade را موافقاً با واسطه خاصیت های ریشه درجهش راسیونالی کسری استفاده برده حساب میکنیم. از بس که در اینجا اساس ها یخیلند اساس را به تغییر میگذاریم و درجه های داده شده را جمع میکنیم. پس 2 تقسیم 5 جمع مینوس 1 تقسیم 2 جمع 0.1 در نتیجه 10 در نشان دهنده 2 تقسیم 5 پلوس و مینوس 1 تقسیم 2 را میدهد. 0.1 را به نمود کسری عادی چنین نوشته ممکن است. پس 10 رو می نویسیم و به نشان دهنده به عددهای 5 2 و 10 مخرج عمومی می دهیم که مخرج عمومی آنها به عدد 10 برابر است. 10 را به 10 تقسیم کنیم 1 10 را به 2 تقسیم کنیم 5 10 را به 5 تقسیم کنیم 2 می شود و صورت ها رو ضرب جمع تر کرده چنین عددها را حاصل می کنیم. 4 مینوس 5 جمع 1 در نتیجه عددی زیرین را حاصل میکنیم. 10 در نشان دهنده 4 جمع 1 5 5 مینوس 5 به 0 برابر است. 0 را به 10 تقسیم کنیم 0 حاصل می شود. خیلی که معلوم گردید 10 را به درجه 0 برداریم به عدد 1 برابر می شود. پس قیمت عددی مثال 3A به عدد 1 برابر شد. مثال من بعد را دیده می براییم. 3 ضرب 9 در درجه 0.4 ضرب ریشه درجه 5 از عدد 3. برای حساب کردن قیمت عددی این ifade ما باید پیش از همه دانیم که باید اساس های هر یک درجه رو به یک اساس تبدیل دهیم. هنگام درجه های اساس رو به یک عدد ifade نمودن نشان دهنده ها در هنگام ضرب بودن جمع کرده می شود. 3 را به تغییر می گذاریم. به جای عدد 9
3 дар дараҷаи 2 менависем. нишондиҳандаш 0,4 зарби решаи дараҷаи панҷумро аз реша озод мекунем. дар натиҷа 3 нишондиҳандаш 1 тақсими 5 ҳосил мешавад. ё ин ки 3 дар дараҷаи 1 менависем. 3 дараҷаҳо зарб карда мешаванд. 2ро ба 0,4 зарб кунем 0,8 зарби 3 нишондиҳандаш. биёед 1 тақсими 5ро ба номуди касри деҳӣ табдил диҳем ки он ба 0,2 баробар мешавад. дар натиҷа 3ро бетағйир гузошта ҳамаи дараҷаҳое ки шумо мебинед онҳоро ҷамъ мекунем. пас чунин ифода ҳосил мешавад. 1 ҷамъи 0,8 ҷамъи 0,2 баробар аст ба 3 нишондиҳандаи 1ро ба 1 ҷамъ мекунем ва адади 3 нишондиҳандаш 2 ҳосил мешавад. пас 3 нишондиҳандаш 2 ин ба адади 9 баробар аст. пас қимати ададии ин ифода ба адади 9 баробар шуд. мисоли чорум. дар шарти мисоли чорум чунин омадааст: қимати ифодаро ёбед. ва дар зер ду мисол оварда шудааст ки қимати ифодаҳои зеринро меёбем. менависем мисоли чорум. 2 зарби 64 дар дараҷаи -1 тақсими 3. барои ҳисоб кардани қимати ададии ин ифода мо бояд пеш аз ҳама чунин ифодаро табдил диҳем ки асосҳои ин ифодаҳо якхела бошанд. 2ро бетағйир мегузорем. 64ро бошад ба намуди 2 дараҷа 6 нависта истода табдилотро давом медиҳем. пас аз ихтисор кардани ифодаи дуюм 1 ва 3 ва 6 бо 2 ихтисор карда шуда чунин ифодаро ҳосил мекунем. 2 зарби 2 дар дараҷаи -2 ё ин ки ин баробар аст ба 2 аз адади 1 2ро тарк кунем -1 2ро ба дараҷаи -1 ангоми бардоштан 1 тақсими 2 ё ин ки ин ба 0,5 баробар мешавад. мисоли б-ро дида мебароем. дар шарти мисоли б айнан қимати ифодаро ё б талаб карда мешавад ки он ба намуди решаи дараҷаи 4 аз адади 9 зарби 3 дар дараҷаи -1,5. барои ҳисоб кардани қимати ин ифода айнан мисоли А чунин бояд рафтор кард. решаи дараҷаи 4ро аз решаи арифметика озод мекунем. пас 9 дар дараҷаи 1 тақсими 4 ҳосил мешавад. зарби 3 нишондиҳандаш -1,5. дар натиҷа баробар адади 9ро ба намуди дараҷа чунин менависем: 3 дар дараҷаи 2 ва дар дараҷаи 1 тақсими 4 зарби 3 дар нишондиҳандаш -1 тақсими 5. ин баробар аст. анакнун ададҳои 2 ва 4ро ихтисор намуда ҳосил мекунем. 3 дар нишондиҳандаи 0,5 зарби 3 дар нишондиҳандаи -1,5. ин баробар мешавад ба 3 дар дараҷаи 0,5 -1,5. қимати ин ифода баробар шуд ба 3 нишондиҳандааш аз 0,5 1,5ро тарк кунем ба -1 баробар аст ки ин ба 1 тақсими 3 баробар мешавад. ин буд натиҷаи мисоли 4. мисоли 5-ро дида мебароем. дар шарти мисоли 5 чунин омадааст: ифодаҳоро ба намуди квадрат ки дар ин ҷо x калон аз 0 аст нависед ва 2-3 ифода ба мо дода шудааст ки онҳоро ҳамроҳи шумо дида мебароем. x дар дараҷаи -14, x дар дараҷаи 5, x дар дараҷаи 1 тақсими 4. 3 ифода дода шудааст ки мо ин ифодаҳоро ба намуди квадрат бояд табдил диҳем. x дар нишондиҳандаи -14ро ба намуди дараҷаи 2 чунин менависем: x нишондиҳандааш 2 дар дохили қавс азбаски -14 дода шудааст, пас -7ро менависем. ҳангоми 2ро ба -7 зарб кардан адади -14 ҳосил мешавад ки ба мо талаб карда шуда буд. мисоли ин баъда бошад: x нишондиҳандааш 5ро ба намуди квадрат чунин табдил медиҳем: x нишондиҳандааш 1 тақсими 2
و در درجه 10 نوشتن ممکن است. برای چی؟ برای اینکه هنگام 10 رو به عدد 1 تقسیم 2 ضرب کردن عدد 5 حاصل می شود. و در مثال سوم باشد x نشان دهندش 5 رو به نمود کوادرات چنین می نویسیم x نشان دهندش 2 از بس که به ما 5 داده شده است پس 5 تقسیم 2 عوض میکنیم یا اینکه x در درجه 2 نشان دهندش 5 تقسیم 2 رو به نمود 2 بتون 1 تقسیم 2 نوشتن ممکن است. اکنون x نشان دهندش 1 تقسیم 4 رو نیز به نمود x نشان دهندش 2 چنین تبدیل میدیم x در درجه 2 و در پایان باشد 1 تقسیم 8 عوض میکنیم. برای چی؟ برای اینکه هنگام 2 رو به 8 اختصار کردن به ما 1 تقسیم 4 حاصل می شود. این بود مثال پنجم. خوانندگان عزیز مثال جنبستی موضوع را دیده میبریم که در شرط مثال ششم چنین آمده است قیمت ifade زیرین حساب کرده شود. مثال ششم طلب کرده می شود که ریشه کوبی از 24 ضرب ریشه کوبی از عدد 2 بتون و 2 تقسیم 3 و در نشان دهندش مینوس 1 تقسیم 2 طلب کرده می شود که قیمت این ifade حساب کرده شود. برای حساب کردن قیمت عددی این ifade ما اول ifade زیر تحت قوس رو یا داخل قوس رو دیده می براییم. یکم ریشه کوبی از عدد 24 ضرب ریشه کوبی از 2 بتون و 2 تقسیم 3 برابر است به ریشه کوبی ریشه ها رو با هم ضرب میکنیم 24 ضرب 2 بتون و 2 تقسیم 3 حاصل می شود. در نتیجه برابر ریشه کوبی از عدد 24 ضرب عدد 2 بتون و 2 تقسیم 3 رو به نمود کسری نادرست چنین تبدیل میدیم 3 ضرب 2 6 جمع 2 8 حاصل می شود. هنگام اختصار کردن 1 و 8 ما عدد زیرین رو حاصل میکنیم. ریشه درجه سیوم از عدد 64 حاصل می شود. ریشه کوبی از عدد 64 این به عدد 4 برابر است. دوم باشد عدد 4 رو به درجه مینوس 1 تقسیم 2 می برداریم. مینوس 1 تقسیم 2 خیلی که در اینجا عدد منفی جای دارد پس 1 تقسیم 4 در درجه 1 تقسیم 2 عوض کرده 1 تقسیم 4 رو با 1 تقسیم 2 برداریم ریشه کادراتی از 4 حاصل می شود یا اینکه این به 1 تقسیم 2 برابر بوده 0 از 5 حاصل می شود. پس قیمت عددی این ifade به 0 از 5 برابر است. همینطور موضوع امروزی ما به انجام رسید. اکنون برای مستحکم کردن این موضوع امروزی نه به شما یک چند مثال ها پیشنهاد کرده می شود که آنها را شما در سلاید ها دیده ایستادید. با همین موضوع امروزی ما به انجام رسید. خیر تا درس آینده موفق باشید.